واقل فيها ألف ألف يا قلب من رحمة الله، ما رحمه إلا رحمتك يا إلهي. والباع أنا آمنت بالله رباه، طلبت عفوه يوم الاقي حسابي. والتاء تراضي يكتم الحق مفتاه، ما يدري انه يوم يرحل وياتي. والثقة في القلب لك شخص غثاه، اضحك مع الواحد ولو كنت غادي. والجيم اجاوب زين وازقل الجاه، ولا الحرش والبسبسه في مزاجي. والحا حكى عبده على ربه حاه، ايام مطاره وايام صاحي. والخا خطادي يشبح العبل وارخاه، لحقد على الواحد ولا كن ساخي. والدال مستقنع بما ربي يداه، نشي معي والماشي الامر عادي. والدال ما احب الخطا والمعاذاه، اصبر وربي بايزيد المعاذي. والراي ربي ذي يراني ولا راه، لا ما درى المخلوق فالله داري. والزاي عز الله قلبي والاخزاه، ذي بايحاسبني وذي بايجازي. والسين لا تعكر عليه كيف ما ساه الله، ذي قادر على كل قاسي. والشين شفت البدر سبحان ذي انشاه، نحمده انشي معي واني ماشي. والصاد ما احب القصا والمقاصة، ولا غير من اكثر في ما ذي نقاصي. والضاد دي نعمل بما الله يرضاه، ما كتب الرحمن راغب وراضي. والطا تشوف العبد لا ربي اعطاه، لا يحسب ان الناس عندي قواضي. الضح اذا دينت ام المقاضاه، ايام به وايام اللي جيب فاضي. والعين اقدر كل واحد ونرعاه، وعشت في الدنيا ولي عقل واعي. والغين عن ما حرم الله مبغاه، لا هو على حسي ولا في دماغي. والفات شوف القلب العز موفاه، وعشت في الدنيا ولي قلب صافي. والقاه بعض الناس لا يوم تلقاه، لا قد لبس قناص جاكت عراقي. والكاف بعض الناس يا قلب موكاي، سوء الاعلامي مع المداكي. ولا ما تسلا دبوره ولا سلاه، لانه يظنكني وانا كنت سالي. والميم حمد الله ما نذكر اسماء، 99 اسم افضل اسامي. والنون شوف القلب لا ربي يغناه، بايع فيه المحتاج من ما عطاني. والها اذا شفت الخطا عاد ننهاه، وانه كلام الصح انا اقول ناهي. والواو ما قدر لي الله وانواه، العافيه يالله يالله تسوى المساوي. واليا صلاتي على النبي توصل اياه.